السلام علیکم دوستو، کیا حال ہے؟ میں محمد اسماعیل چانڈیہ، تے تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو چانڈیہ ولاگ دے ناں تے۔ امید کرینے ہیں سارے دوست ٹھیک ٹھاک ہوسن، خیر خیریت نال ہوسن۔ اڄ اساں آئے ودے ہیں دریائے سندھ دے کنارے، تھوڑا جیہڑا نا دریائے سندھ دی تہاکوں سیر کرویندے ہیں۔ تے موٹر سائیکل چڑھائے سے کشتی دے اُتے۔ اے ساݙا موہاݨا ہے پیا، اے ساݙا ملاح ہے پیا، اے جگلانی تھیندے، کہیں کوٹ سلطان رہندے۔ کیویں حال ہے بھائی جان؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ ادا تیرے پیٹر کیا تھیا پئے؟ کوسا ہے کیویں توں لڑی کتے پھردا پئے؟ پیٹر خراب تھی ڳئے، مستری آوݨے، حالی آیا نہیں۔ ایندا کیا مسئلہ ہے؟ چوا خرچہ ہے، توں ٻٹوائی کھڑا ہے؟ بس 2000 دا۔ 2000 تے ݙتی ونڄو، پیٹر جوڑ ویسے؟ جی ہاں۔ اچھا، باقی ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ نے۔ 2000 روپے نے ݙینے پئے، اے پیٹر جیڑھا نا۔ ہاں، اے پیٹر جیڑھا نا جڑواؤ، تے ساکوں جیڑھا نا مزید جیڑھا نا اے ذلالت طلب۔ 1000 ݙے سے۔ ہاں؟ 1000 ݙے لالا۔ 2000 نال بݨدا جو۔ ہاں، بھرا اے کیا؟ 2000 لڳدے پورا۔ اچھا، چلو، 2000۔ مستری دی مزدوری ہے جاں ٻئی ہے۔ او ٻئی ہے، او گھروں بھر نہ ویسے۔ مشکل ہے۔ دوستو، ساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو۔ تے جیڑھا نا لازمی، تے اے علاقہ ہے ساݙا، دریا ہے ساݙا، ساݙے علاقے وہندے۔ اے سارے دوست جیڑھا نا۔ بھائی جان، اخلاق بھائی ہوݨی سارے ہݨ کھڑن تے موٹر سائیکل ٹھاندے پھر خیال کرے۔ اساں ہݨ کنارے تے لڳݨ والے ہیں، سٹ وݙی پوسی، خیال کریں۔ لڳݨ والے ہیں، سٹ وݙی پوسی۔ باقی دوستیں کوں دریا دی سیر کروا یار، علاقہ ݙکھوا۔ رب راکھا، رب راکھا بس۔ بس ختم کر چھوڑ ہݨ بس۔ کھڑی، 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 کھڑی۔ اوئے موہاݨا خیال کریں۔ کھڑی ودا، کھڑی بھیڑ چدا پترا کھڑی۔ اے اساں ہݨ کندھی لڳ ڳئے ہیں۔ لاسو کیویں بیماری ہے؟ ہیں؟ اچھا، اچھا، ویڈیو بݨاؤ۔ شاباش، ہاں۔ بانس لیندا بابا اخلاق بھائی۔ اے ساݙی دریا دی سیر ہے۔ ہاں، کھڑی۔ ہاں، چل۔ ہاں، اینا، اینا، ذرا انتے دکھا دے۔ اے ہاں۔ چل موہاݨا چھیکا۔ یار، اے پیٹر کوں لازمی جڑوائے، ساکوں عذاب ݙتی پئے۔ پیسے والا جیب وچ پاتا نہیں، پیٹر بݨدا پئے۔ 2000 تاں ݙتے سے یار، ٻیا کیا کروں؟ تھوڑا سا بھلا تھیلی دا پتے اور موہاݨا چکر دا ودے، موہاݨا تاں میں کمر ودے تھیا۔ خیال کریں، خدا خیال کریں، ڈھاوݨ دا خطرہ ہے۔ وݙی سیر ہے ساݙی دریا سندھ دی۔ دریا دی سیر میں کریندے ہیں۔ تنویر بھرا کوں شکل اپݨی ݙکھاویں گودا۔ کوئی ویوز ودھ پوسن۔ ٹھیک ہے نا؟ ریٹ ودھ پوسی۔ کوئی لاسو کتھاں؟ کتھاں نہیں لا سڳدے؟ ہاں، سیو کر دو۔ ٹھیک ہے، چلا۔ زور لڳدا پیا سارا۔ زور لڳدا پیا سارا۔ یار، میں تیرے موٹر سائیکل دا خیال نہیں کیتی پتا بھرا۔